सब जान समझो, मुझे इस कदर भोला भाला न समझो। मैं ताकत में रुस्तम से बेहतर बनूंगा, बहादुर बनूंगा, दिलावर बनूंगा। में अल्लाह की बुरहान, हर लहज़ा है मोमिन की नई शान नई आन। गुफ्तार में किरदार में अल्लाह की बुरहान, हर लहज़ा है मोमिन। क़हारियो गफ़्फ़ारियो कुद्दूसियो जबरूत, क़हारियो गफ़्फ़ारियो कुद्दूसियो जबरूत, ये चार अनासिर तो बनता है मुसलमान, ये चार अनासिर तो बनता है मुसलमान। हर लहज़ा है मोमिन की नई शान नई आन। गुफ्तार में किरदार में अल्लाह की बुरहान, हर लहज़ा है मोमिन। हम साया जिब्रील अमी बंदाए खाकी, हम साया जिब्रील अमी बंदाए खाकी, है इसका नशेमन न बुखारा न बदख्शां, है इसका नशेमन न बुखारा न बदख्शां। हर लहज़ा है मोमिन की नई शान नई आन। गुफ्तार में किरदार में अल्लाह की बुरहान, हर लहज़ा है मोमिन। ये राज किसी को नहीं मालूम के मोमिन, ये राज किसी को नहीं मालूम के मोमिन। कारी नजर आता है हकीकत में है कुरान, कारी नजर आता है हकीकत में है कुरान। हर लहज़ा है मोमिन की नई शान नई आन। गुफ्तार में किरदार में अल्लाह की बुरहान, हर लहज़ा है मोमिन। अल्ला फिल वरा शानी, अनल कुरआन अद्दबनी, अनल कुरआन नक्कानी, अनल कुरआन अद्दबनी, अनल कुरआन नक्कानी। अनल कुरआन यस्री फी शरायीनी व विजदानी, अना नब्तुम बिहुफ़्फ़ाज़ जलील القدر والشان، لهم نور يعانقهم يضاهي شمس أزمان، نجوم في هدايتهم منار لكل حيران، لطاف في تعاملهم كمثل الفرد صنوان، تعالت في الدنا أيدي لهم زرع في أوطاني، لهم غرس بفردوس رعاه المنعم الحاني، رعاه المنعم الحاني. أنا القرآن رباني وعلى في البرى شاني، أنا القرآن رباني وعلى في البرى شاني، أنا القرآن أدبني، أنا القرآن نقاني، أنا القرآن أدبني، أنا القرآن نقاني. أيا حفاظ يا جيلا تسامت فيه أوزاني، ستوشق شمسنا يوما سيخرج فجرنا العالي، ونمضي نسعد الدنيا ويعلو ذكر قرآني،
ويعلو ذكر قرآني. أنا القرآن رباني وعلى في البرى شاني. أنا القرآن رباني وعلى في البرى شاني. أنا القرآن أدبني. أنا القرآن نقاني. أنا القرآن أدبني. أنا القرآن نقاني. Ahmed, first position by Asim Naim. Second position by Aliul Mulk. Third position صلاح الدين أيوبي. أيها المسلمون، التفتوا إلى قول الله تعالى: وأعدوا لهم ما استطعتم من قوة. فإن الله تعالى عمم القوة ولم يقيد بأي شيء إلا أنه أشار إلى العدو بقوله لهم. فإذا مسؤوليتنا أن نقاوم إسرائيل مهتمين بكل أنواع الطاقات والقوة يستخدمها العدو. فلا بد للعالم الإسلامي أن يركز في المعيشة ويتجنب من خروب الداخلية المنفية للأقوام. ويا ورثة الأنبياء، لقد حان أوان القيام والنهضة. إلى متى نتجاهل عن منصبنا ومسؤوليتنا؟ نحن ورثة نبينا، وكان داعيا مبلغا ومجاهدا وحاكما. فعلينا أن نستقل بكل هذه الأمور ونجعل الحماس قدوة لنا في إعداد القوة والجرأة والإيمان والإسلام، ولنمد أهل فلسطين لنكون أعوانا لجنود المهدي الغالبين. وما أحسن ما قال إمام من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. صبغة الله، صبغة الله، ومن أحسن من الله صبغة، ومن أحسن من الله صبغة، ونحن له عابدون، ونحن له عابدون. قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم. قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم، ولنا أعمالنا ولكم أعمالكم، ولنا أعمالنا ولكم أعمالكم، ونحن له مخلصون، ونحن له مخلصون. أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب، أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب
أظلم ممن كتم شهادة عنده من الله ومن أظلم ممن كتم شهادة عنده من الله وما الله بغافل عما تعملون وما الله بغافل عما تعملون تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون ولا تسألون عما كانوا أمورنا آمين اللهم ارحمنا بالقرآن العظيم آمين واجعله لنا إماما ونورا وهدى ورحمة آمين اللهم ذكرنا منه ما نسينا آمين وعلمنا منه ما جهلنا آمين وارزقنا تلاوته آناء الليل وآناء النهار آمين واجعله لنا حجة يا رب العالمين آمين برحمتك يا أرحم الراحمين